Spinang dira the umar lihat sare kuba merawateu numa tarago dan sirato diri go ya laka khabar ho ja ya laka man ha baba ji pa khaira ke jor takra siat te khare baba khai tik tak wa ya se dir me khwahi dir me allah de qadr ka allah de izzat ka je zay dum ra khwahi ma wa ya se ustad da me guram me allah de izzat ka دیرمن نن اللہ دی جنتی کا وی تو خدای دې بارکه مل ولی نو کوم ولا یمنګ جوم نه جوم یو ستا جامې بم کته مل دا خدای نیک بخته و دا خدای نیک بخته دا زدا زدا د بابا آدم علی السلام وخت پیدا شوی نو دلتا زمونګه مثال چې کم دی نو ٹھیک دا مونگ ایک تران ہوئیو دے کہ خوشک نشتا ایک تران ہیو خو مونگ دے ٹولو سارا ما شمان کل چا سارا ما شمان چو و چا سارا جے کم دے نو بابا گان چو زمان پکے دا تخیر دے یو سندر